آهيون وڏا خوش نصيب. ها سائين بلڪل. پاڻ کي نوڪريون ته آهن. ها الله جو شڪر آ. ها الله جو شڪر آ پر يار جڏهن پهرين تاريخ پگهار ملي ٿي نه ايڏو خوش ٿا ٿيون بس بغليون پيا هڻون. جهڙا بادشاهه لڳا پيا آهيون. ها پهريان 10 ڏينهن ته اصل بادشاهه ۽ پويان 10 ڏينهن وري وزير لڳا پيا آهيون. ها. ۽ آخري 10 ڏينهن وري فقير ورتون پنندا. رڳي قرض کڻندا وتون. يار اهو به وڏو مسئلو پنهنجي جاء تي آهي پر ڳالهه ٻڌ تنهنجو گذارو ڪيئن ٿو ٿئي؟ بس ادا منهنجو به اهو ئي اشر آ. جو توهان نوڪري وارا جو منهنجي به نوڪري آ سو مون سان به اهي ئي ساڳا پهريان 10 ڏينهن هڪڙا 10 ڏينهن ٻيا ٽيان 10 ڏينهن قرض تي. يار اهو ته هاڻ آهي پر هاڻ ڀلا ڇا ڪجي نوڪري به ڪرڻي ٿي پئي نه ۽ ٻچن جو گذر سفر به ڪرڻو آ پر ڇا ڪيون يار ٺيڪ آ الله جو شڪر آ گنج لڳو پيو آ پر نوڪري وارا آهيون 5 روپيا ملي ٿا وڃن غريب ويچارا ايڏا پريشان آهن جن کي نوڪري نه آهي مزدوري ٿا ڪن مزدوري ۾ انهي پوري ڪون ٿي ٿئي. ڪون ٿي ٿئي 500 روپيا تاريخ ڇا ڪندا ويچارا. اهو ئي ته ڳالهه آ ۽ اڄڪلهه پيسي جو ته ڪو ويليو ئي ڪونهي گهران نڪري شهر مان ٿي موٽ 1000 روپيا ڄڻ 100 روپيا کپايا آهن. ڄڻ ريوڙيون وتيون سين پراڻي دور واريون. ها اها ڳالهه ۽ ڀڳڙا ۽ جيڪو ڳڙ به ٿيندو اهو به ٿيندو. هينئر ڀاڄي وارو ڪم ئي ڪونهي ڪو. ها اها ڳالهه واقعي آهي. پڇو ٿا ته هاڻي به وڏو جوان ٿي ويو اٿئي. ٻڌي اهو به. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. سائين خوش هو ٻيو خير؟ ڏاڍو خوش لڳو پيو ڇا خير ته آهي؟ اڙي ناظر ڇا ٿيو اٿئي؟ بابا ڳالهه نه پڇ پگهار ملي آ پگهار. اڙي پگهار ملي اٿئي؟ چريو ٿيو اٿئي اڄ 25 تاريخ آ. اڄ ڪيئن تنهنجي پگهار ٿي؟ اچي وٺ اچي وٺ. بابا مون ڏي ميسيج آيو تڪڙو ويس مان بينڪ مان پئسا ڪڍرايس. هلو ها ڪير پيو ڳالهائين؟ سائين سائين حڪم. ها سائين سائين ائين نه ڪيو سائين. سائين سائين ائين نه ائين ته يا پگهار ته منهنجي هئي نه. سائين ائين نه ڪيو سائين. سائين پگهار موٽائي ڏيانو. ابا پيسا موٽائي ڏيو. بينڪ جو مئنيجر چيو ٿو پيسا موٽائي ڏيو. ائين نه ڪيو. اڙي چريو آهين ڇا؟ نه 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 ڪيو ٻيلي خدا ڏسو منهنجي نوڪري ويندي. اڙي چريا پيسا اسان جا موٽائي.